أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد وصحبه وسلم. اللهم يسر العسير فإن تيسير العسير عليك يسير. باب بر الوالدين بعد موتهما. هذا كان باب بر الوالدين لبدا والد إن الله قارن خضباه كذوا بعد موتهما والدين كلم الشرر بعد دين الله قارن خضباه. ودرس التضوات من كتاب أدب المفرد باب كان وباب السجال يطمعان وليو حنكو كل الجماعة أفر إلى وطن كباب أو قصة صنع بر الوالدين. مصنفك رحمه الله تبارك وتعالى وحباب كنكو عدينا يا بارينا كشرة ووالد كالله بارينا كبار إنسان قوينين لبدا والد إما الشرر يأيسان قوينين مجالك إنه يهي مجال مفتوح فران باراني مدو باب كيدي معها باب قوائيو والد كدي مشارك قوائي ما وحاجرة أعمال وقفك أول إنه صميه ولغا أول بضيه والد كدي مشارك سبعدي أعمال شخص ومرك روتي كمدة بارني مال والد كرر بارني مال كمدة ومرك أجر كيدي يخوار كيدي إسكاله أرنت أمرك إنو عدى يؤي باب كان أكنتي الإمام البخاري عليه رحمة الله. قال المؤلف مؤلف كي وحيري حدثنا أبو نعيم أبو نعيم بانو الرمي وصعر بن مجعيسة والفضل بن دكين الفضل بن دكين ثقة ثبت قال وحيري أبو نعيم حدثنا وحامر ورمي عبد الرحمن بانو ورمي عبد الرحمن كو ابن الغسيل كي لدقي إن كيساء عبد الرحمن ابن سليمان ابن عبد الله ابن حنظلة ألي رهدا عبد الرحمن أبيه وسليمان سليمان أبيه نوى عبد الله عبد الله أبيه نوى حنظلة مركا حنظلة هاس باوحا أقضي ملائكة إله سبحانه وتعالى ما أنت أحد وشهيدي أصيبه الجنابة قبل مركز الملائكة أقضي بالي غسيل الملائكة ليلة لا مرك أبيه أبوه عبد الرحمن أبيه سأو سليمان سليمان أبوه سليمان أبيه وعبد الله عبد الله أبيه وحنظلة حنظلها صامرك غسيل الملائكة ليلة عبد الرحمن كمرك أصيغ صدوق فيه لين وأنين صدوق وحلاد العصان والكجرة صدوق فيه لين. قال أبوي يا عبد الرحمن أخبرني وحائي والرمي أسيت أيائي والرمي أسيتك ابن علي علي وابن عبيد أسيد صدوق من صغار التابعين تابعين تقوى ذي يلقوا كم إذا عن أبيه أسيد أبيه حقيون إلى ورمي وأه علي بن عبيد مقبول أنه أبكي سمع أبكي وهو مغلي أباء السيد أباء السيد هو مغلي أباء السيد مجي عيسى ومالك ابن ربيعة وحكمتها مالنتي مقالات المكة لفراناي ولبا رقي مقالات الفرطيب وكمتها بني ساعد قلض ليلة رايضة أسيقى السيدي أهل البدر نو كمتها ننكني وحانا لغت الماما إنو يهي آخر من مات من البدريين أهل البدر ويبطنا يعني سيد أحبا قال يدار يطرون بيها يعني
ninkii ugu dambeeyey buu ahaa xagga geerida abaaussayd yacnii maalik ibnu rabiica assaacidi saxaabigaa buu maqlay aabbihii yuxadithu xaal asagoo sheekeenaya abuu usayd alqowma qoomkii ka sheekeenaayo qoomka marka waa saxaabadii qaala wuxuu yidhi abuu usayd kunnaa waxaan ahaanay cinda annabiyi sala allaahu calayhi wasalama nabiga agtii ayaan ahaanay maalin maalimaha ka mid ah annaga oo nabiga la joogno fa qaala rajulun nin baa wuxuu yidhi ninkaasi reer bani salima ayuu ahaa yaa rasuul allaah ilaahay rasuulkiisiiyow hal baqiya min biri abawaya shay-un buu yidhi hooyaday iyo aabbahay baari naqashada aan u baari naqanaayo wax miyaa ka haray bacda mowtihimaa abaweynka dhimashadooda bacdigii wax miyaa ka haray sheegoo abaru aniga aan baari naqanaayo humaa abaweynka aan ugu baari naqanaayo waxaan ugu ixsaan sameeyo un ugu baari naqdo miyaa baaqi ah kadib markay dhinteen waalidiinta su-aal muhim buu marka ninkaasi nabiga weydiiyey calayhi salaatu wasalaam qaala markaasuu yidhi nabiga calayhi salaatu wasalaam nacam haa khisaalun xaalado ayaa hareen khisaashoo arbacun afar ah afar xaalo ayaa hartay kow adducaau duco ayaa hartay lahumaa lilwaalideyni loo duceeyo oo loogu duceeyo naxriis allaha u naxriista la yidhaahdo loogu duceeyo annajaat min annaar naar inuu ilaahay ka badbaadiyo loogu duceeyo kufraani dembigooda inuu ilaahay dhaafo in loogu duceeyo dukhuuli ljanna janno inay galaan oo ilaahay geliyo in loogu duceeyo ilaahay ridihiisu inay gaaraan adducaau lahumaa iyo walistikfaaru lahumaa isku mid waay hal qodob waay labadan istikfaarka dacodu ka mid yahay waa qayb dacoda ka mid ah si gaar baa marka loo sheegayo ahmiyad gaar buu leeyahayo maxaa yeelay qofka waxa oo keliya oo ilaahay caradiisa iyo ciqaabkiisa iyo naartiisa waxa qofka uu ku mudanayo waa dunuubta dunuubtiisaas marka qofka haddii ilaahay uu dhaafo hadda wixii ilaahay caradiisa lagu mudanayo ilaahay ka dhaafay marka mar haddii qofka dembigiisa la dhaafo sidaasuu ku libaanayo wax u haray ma laha muhiimadda gaarka uu leeyahay aawgiibuu marka si gaar uu carabka ugu dhuftay ee ducadu iska soo dhexgalaya istikfaarka markii la fiiriyo ayib kaa marka waa hal qodob labo wa infaadu cahdihimaa waalidaynka ballankoodoo la fuliyo ayaa haray waxyaalihii ballanka hadda dardaarankay kula galeen baa loo jeedaa waxyaalihii iyagu ay kaala dardaarmeen inaad fuliso bacda mowtihimaa baarinimaday ka mid tahay wa ikraamu sadiiqihimaa waalidaynka saaxiibkoodoo la karaameeyo dadkii la dhaqmi jiray waalidka aabba saaxiibadiisa hooyo saaxiibadeeda dadkii wada dhaqmi jireen oy macrifada ahaayeen oy isku wanaagsanaayeen in la karaameeyo iyaguna waxay ka mid tahay baari naqashada waalidka loo baari naqday ka mid tahay iyo wasilatu raximi qaraabada in la xiriiriyo ayaa hartay allatii raximtaasoo laa raxima raxim laka adiga aysan kuu sugnaanin ilaa min qibalihimaa waalidiinka jihadooda maaha qaraabada oo qaraabonimada idinka dhexaysa ayaga xaggooda ay kaaga imaanayaan yacnii hooyo dadkeed abtiyaalkii iyo adeerashii iyo aabba dadkiisa abtiyaashii iyo habaryaradii aan dhaho hooyo dadkeedi dhinaca kalena eedayaashii iyo adeerashii dadka sidaasoo kale ah oo ayaga xaggoodii kaaga imaanayaan inaad xiriiriso iyaduna waxay ka mid tahay baarinimada oo waalidka loo baari naqdo xataa bacda wafaatihimaa wax haraayo dhammaanayo ma aha marka baarinimadu xadiidku qaarkood way daciifiyeen laakiin xadiidku waa xadiid saxiix ah xaakim baa saxiix yeelay dahabina wuu ku waafaqay saxaxahu alxaakimu wawaafaqahu aldahabiyu wuxuuna tilmaamayaa marka in waalidka loo duceeyo ducadaas inay anfacayso inayna tahay nooc ka mid ah baarinimada
iyo ballankooda la fuliyo asxaabtooda la karaameeyo qaraabada iyaga xaggoodii ka imaanayaana in la wanaajiyo iyaga sababtoodii lagu wanaajiyo marka wiilku intaa hadduu fuliyo ajar buu ka helaya ajar buu ka helayaa waxyaalo kalena marka way jiraan hadda afartan qodob oo keliya ma ahan waxyaalaha bacda wafaatihimaa loogu baaray naqanayo waynoo imaan doonaan axaadiista kale ayaa sheegi doonaa marka cadadka waa alcadad laa mafhuuma lahu qaala almuallifu muallifka wuxuu yidhi xadaanaa waxaa noo warramay axmedu ayaa noo warramay axmedko ibnu yuunus axmed ibnu yuunus ثقةُ حافظٌ قال وحير أحمد حدثنا أبو بكر أبو بكر ابن عياش بنو الرمي صدوقٌ عن عاصمٍ عاصم حقي وغو الرمي عاصم ابن بهدلة صدوقٌ له أوهام حجةٌ في القراءات عن أبي صالحٍ أبي صالح حقي وغو الرمي ثقةٌ ثبتٌ من التابعين عن أبي هريرة أبي هريرة حقي ونغوى الرمي قال أبو هريرة وحويري ترفع للميت ميتك وحى الله كريالا يا بعد موته ميتك لمشدي سبعد درجته ميتك درجتي سا الله كريالا يا فيقول ميتك مركز وحورها يا أي رب أي شيء هذه درجتا حي أهاطي فيقال مركز وحالها يا ولدك ولدك جاء استغفر لك أديك ذنب الأف قوي دي يوم بل أثر كان إيه قفك مركو دنتو قيام الله درجو بالله كريالا درجة ذا حلقا ويا للي مركا درجة ذا سنة درجة سيغا بالمباشرة وكبغاري معا وفهم يا مركا أعماشي سأنتي أصيغا قارس السيد darajo marka ay acmaashiisu ay san gaarsiinin baa loo koryeelay markaas uu dhahayaa rabbiyow maxay tahay darajada maxaan ku mutay markaas la leeyahay waladkaaga baa istighfaar ku soo weydiyay istighfaarka waladkaaga uu kugu soo weydiyay baa darajadan aad ku gaartay baa la leeyahay xadiidkii hore marka wuxuu faa'iideynayay wiilku baarinimada laga rabo inay ka mid tahay inuu waalidka u duceeyo uu istighfaar u weydiiyo kanna marka wuxuu cadeynayaa ducada iyo istighfaarka inay meedka anfaciso oo ilaahay subxaanahu watacaala darajadiisa uu ku sara marinayo waa ahar oo abi hureyra ku joogo aharkan inkastoo hadda uu abi hureyra ku joogo uu mawquuf yahay laakiin xukmu rafci buu leeyahay maxaa yeelay ijtihaadkum majaalku ma laha saxaabiga waxa hadda uu ka hadlaayo wax ijtihaadkiisa uu ku ogaan karo ma aha waa wax marka uu ka soo xagtay nabiga calayhi salaatu wasalaam marka waa mawquuf oo lahu xukmu rafci waa darajadiisuna waa xasan atharkan ayib qaala almuallifu muallifka wuxuu yidhi xadaanaa muusa muusa noo warramay muuse bnu ismaaciil weeyaane thiqatun thabtun qaala wuxuu yidhi muuse حدثنا وحانا ورمي سلام أيانا ورمي سلام كو ابن أبي مطيع ثقة صاحب سنة عن غالب غالب حقي ونناغ ورمي غالب ابن خضاف صدوق قال وحو يري غالب قال محمد بن سيرين با وحو يري تابعي جليل ثقة واي محمد بن سيرين كنا وحانا هاني عند أبي هريرة ليلة هبين هوين باو حانجو ابن يويري أبي هريرة أكتي فقال أبو هريرة وحويري اللهم اغفر لأبي هريرة ولأمي ولمن استغفر لهما اللهم يا الله هلا يو اغفر لأبي هريرة أذن بداف ولأمي هو يدي ذن أذن بداف ولمن أذن بداف استغفر ذن بداف ويدي منك اللهم أبي هريرة يهو يدي سيدا سويري أبي هريرة وأنا سأوغاني باراني مدو إذي سباري أوها أبي هريرة مستبهي أي قاكس سنيد آدبان أغسو الشيخيني إسلام كيدي حتى إنو أصيد صوبوها قال محمد محمد المسيرين باوحو يري فنحن أنك نستغفر لهما أبي هريرة إيهو يدي بان بمداف أوي الدينين حتى ندخل كي ندخل سيئا أغلنو في دعوة أبي هريرة أن أغلنو
وحان لهيني اللهم اغفر لي أبي هريرة ولأمي إله أبي هريرة إيهو يدي أذن بالآخر لأن أسيقا أدعيي قفكي هو يدي إي أسيقا بذن بالآخر أدعيي سمر كان دعودي سأنغن أوافقنا صحابي قيمها بذن بان أسيقي إيهو يدي سبان أدعيني يعني مركا أنغن وحان لهينا هي اللهم اغفر لي أبي هريرة ولأمي طيب مركا حديثك أما أفائدين يا أما أثرك أبي هريرة أو دعينا يوه يدي سو دعينا دعودي ساس مركا قبل وفاتها هي بعد وفاتها على بعض بوي احتمال لكن هذا كان محمد بن سيرين أولي هاي السجى يوه يدي بان استغفار أو يدينين السيام أقلنا دعودي أبي هريرة تاسا مركا وحينا غنيسا متسيج ريسو حتى بعد وفاتهما مركا ماشى لقدر السنة هنا ماشى وياه طيب وأثر كان أسقنا وحويا لا بأس به ويا قال المؤلف مؤلف كوحويري أبو عبد الله محمد بن إسماعيل البخاري عليه رحمة الله حدثنا أبو الربيع أبو الربيع بانو الرمي سليمان ابن داود العتكي سليمان ابن داود العتكي بانو الرمي ثقة قال وحويري أبو الربيع حدثنا إسماعيل بن جعفر بانو الرمي ثقة ثبت قال وحويري إسماعيل أخبرنا العلاء علاء بانو الرمي العلاء ابن عبد الرحمن صدوق ربما وهم عن أبيه أبيه حق يونو والرمي أبيه وعبد الرحمن بن يعقوب ثقة عن أبي هريرة يونو والرمي أن رسول الله صلى الله عليه وسلم قال رسولك وحيري إذا مات العبد أدونك هديء بنته انقطع عنه عن العبد وحاك قؤايا عمله عمل كباك قؤايا إلا من ثلاث سدح ماهن أدونك هدود انتو عمل كسيو قؤايا إلا سدح ماهن سدح عمل قؤي مايا أصيقو قبرك سقرد حجرة بو سدح لا عمل ثواب كوذي أجر كوذي وصعنايا مالين بمالين تكدم بيس الدرجدي سوى لدى العسينايا سدح لا مرك محيه صدقة صدقة ما هن صدقة جارية أو دريطي صدقة أو صعنيس أو جوكتا مثلا إنه عيل قضي ووقفي وكلي أما إن محن إلى هذاي ومسجد لسي وكلي أما إنه دكس قرآن وقفي وكلي أما إنه تلالي جيدو أو فقراء المساكين تأي ثمار تكعنان أما إنه بسيجوري أو ذاتك غرابة أيكوه ينا يانو مثلاً سيدا ذاتك ضربة العلم غوك على حرتوك على جوري أيها بينك كوه يدان بوسميه جوري غاسو مركة بسي سي أي أيها أبوه يدان كتاب ذانا أي مساجده كسو أرستان هبينك إن جوريها أيكسوه يدان أما جوري جي إنتو قضاي دوركي أو بسيبو أيجي بو سيجي تكمين تجي وحي أيجو كوريجي إن علمك كو أقرستان أو ماشى أي موضع عنا قطوك له وحى صورا مرك وحى ينقنا إياه صدقة جارية وهم بين قنا إياه وأنا مهم قريها نوع صوك له إن لها لو وقت هذا لقجره بريجي هرة دتك ضربة العلم من مساجدها هم بيسحان جرينه وياها دم مساجدها حقا مع مولد العلاسي بضم باكي ما ذيل مرك إن لها لو قريه صدا صوك له يجو كوه يدان ما دام كردي قريهاني أي علاس تهايو قفك طالب كبل والبكرة ما بحنكر علاس بيكو تهاي مركدتك أغنية دا إني أرنتا إفهمان آد بينهم أتهاي صدقة دا مركد جارية دا أجر كيدي واسعون آيا تنلباد وحويا أو علم علم ما هان علم و ينتفع به علم قلقو انتفاع هاي علم قلقو انتفاع هاي علم قلقو انتفاع هاي مركد وحونقان كرا علم أسيقا وأقريي oo laga aqristay ardadii asiga ka aflaxday ba cilmiga si aqrinayso tayib ama cilmi asiga uu qoray kitabadii asiga uu qoray ba la aqrisanaya oo laga faa'ideysanaya ama qalbkan casriga hadda la keenay cilmi buu duway asiga bacda wafatihi cilmigi waa la dhagaysanaya oo waa laga faa'ideysanaya waxa soo dhar marka waxa weeyaan qofka asigoo dhintay oo qabrigiisa iska dhex jiifo ayuu ajarkiisa u soconaya محل الشاهد كمرك وحويا أو ولد ما هن ولدك صالح ونكسا ولدك يدعو له دعينا
ama wuxuu dhalay walad saalix ah oo mu'min ah oo markaasi u duceynaayo saddexdaa qodobba marka qofka ku go'i maayo camalkiisa xataa bacda wafaatihi marka waxyaalaha la yaabka leh waxaa ka mid ah dadka qaarkood ayagoo nool oo calaa dahri alardi ku sugan baa maxaan idhaahdaaye wax camal ah oo faa'iida ah oo aakhiradooda faa'iido u ah aan samaysanaynin oo waxa sabaab uma socdo bal dunuub baa u socota ayagoo nool qaarna ayagoo dhintay ee adduunka ka tagayoo qabriga iska dhex jiifaa waxaa u socdo sawaab baa u socdo maalinba maalintii ka dambayso marka hadba qofka noloshiisa waxa asiga uu kaga faa'iideeyey unbay ku xirnaanaysaa xadiidku marka waa xadiid saxiix ah ayib qaala almuallifu muallifka wuxuu yidhi xadatanaa waxaa noo warramay yasaratu ibnu safwaan baa noo warramay fiqatun haa yasaratu ibnu safwaan ibnu jamiil allakhmi qaala wuxuu yidhi yasara xadatanaa muxamed ibnu muslim baa noo warramay saduuqun yukhdi can camrin camar ibnu diinaar camr ibnu diinaar xaggii uu nooga warramay fiqatun thabtun can cikrama can cikrima mowlaa ibni cabaas thiqa can ibni cabaas buu nooga warramay anna rajulan nin qaala rajulkii wuxuu yidhi yaa rasuul allah ilaahay rasuulkiisiyow inna ummii aniga hooyadee tuwufiyad ummadii waa la ofsaday walam tuusi ummadii ma aysan dardaarmin afa yanfacuhaa ummaddii ma anfacayaa an atasadaqa canhaa ummadii xaggeedii inaan ka sadaqeeyo qaala wuxuu yidhi rasuulka calayhi salaatu wasalaam nacam haa cabdullaahi ibni cabaas wuxuu leeyahay nin baa nabiga su'aal weydiiyey ninkaasi wuxuu ahaa baa la yidhi sacd ibnu cubaada wuxuu yidhi rasuul allow hooyadee way dhimatay hooyadiisana waxaa la dhihi jiray camratu bintu mascuud hooyadii way dhimatay ma aysanna dardaarmin in macnaha sadaqo loo bixiyo ma aysan ka dardaarmin sacad wuuna maqnaa oo nabigu uu la jirayo ghaswatu duumati aljandal buu ku maqnaa xilliga markuu soo laabtay buu marka masaladii nabiga weydinayaa hooyadii anigoo maqan bay dhimatay ma aysanna dardaarmin wax un haddaan u sadaqeeyo sadaqadaa ma anfacaysaa buu yidhi markaasuu nabiga yidhi calayhi salaatu wasalaam haa buu yidhi sadaqada way anfacaysa ogol waxaan soo ogaanay inay docodii anfacayso meeta haddana xadiidkan wuxuu caddaynayaa waana xadiid saxiix ah sadaqada inay anfacayso wayanfacu lmeyta ducaa'un wa sadaqa meydka waxaa anfacayo duco iyo sadaqa intaba way anfacayaan sadaqadiiyaa marka waxay noqon kartaa mid macnabi ah ama mid xisi ah unbay noqon kartaa sadaqada macnabiga waxa weeyaan qirada waxa la akrinaayo meydka loo hadiyeynayo sadaqa macnabi waayo waxa ay soomaalida fidow ay ku magacaabaan oo kale tawxiidka la akrinaayo iyo tasbiixda iyo waxyaabaha la akrinaayo waxa weeyaan sadaqo macnabi ah maxaa yeelay nabiga calayhi salaatu wasalaam sadaquu ku sheegay wakullu tahliilatin sadaqa wakullu tasbiixatin sadaqa wakullu taxmiidatin sadaqa wakiilaha nabiga calayhi salaatu wasalaam laa ilaaha ila allah walbu waa sadaqo subxaanallaahi walbu waa sadaqo wahaakada marka sadaqada uu tilmaamayo waa sadaqo macnabi ah haddii la akriyo allaha gaarsiiyo allaha ka tabaabiyo la yidhaahdo meydku way gaadaysaa waa sadaqo macnabi sadaqada xisigana waa midda aan garanayn in maxaan idhaahdaa ee lacag la bixiyo ama dhar la bixiyo ama in raashiin la bixiyo ee dadka la quudiyo wax la siiyo idcaamu dacaam sadaqada allaha gaarsiiyo in la yidhaahdo iyadana waa sadaqa xisi ah labadaba marka meydka way anfacayaan waxaana tusinaayo sida su'aasha nabiga loo weydiiyey calayhi salaatu wasalaam weliba lafdiga bukhaariga wuxuu ahaa ayanfacuhaa shay un buu yidhi sac shay ma anfacaya shay markii la fiiriyo luqada carabiga waa nakiro wax walbuu noqon karaa shayga wax la cunaayuu noqon karaa wax la cabaayuu noqon karaa dhar buu noqon karaa lacag buu noqon karaa sadaqada jaariyaduu noqon sadaqada jaariyada kaligeeda maa sadaqada ayo nooc inkastoo sadaqada jaariya ay fadli badan tahay sadaqada nooc walba ha ahaato shay way soo gudigelaysaa marka shay ma anfacayaa haddii la yidhi asigoon kala qaadin nabiga sadaqo jaariye iyo keyrkeed asigoon u kala qaadin buu yidhi
نعم بو يلي وان انفعها يا شيخ هدي الله صدقائي ساس درات هذا مركة وحوية سيدا اي الدعوة لو انفعي سميتك بي صدقاء لو انفعي سميتك صدقاء لو مركة يو الدعوة لو ضبا وقت الشرعي قول حد بي مجمع ما نقول بعد بحين كرتا أسبوع والبعض بحين كرتا بل والبعض بحين كرتا سنة كي هالمر بعد بحين كرتا وحيكو حرانتا هاي أذيك يكو حرانتا قرشة هاي إيو جيب كاي يكو حرانتا وقتك أصبحي وقتك أصحب بحيرين شرعي لكو مليه وقت معين محاضو بحين إيسان اللي هو مليه كرا وايو قفك وحب بحين هاي قرشي يسا وحكو حران وايكا صلاح شرعي لكو حد دي معا سيدا الأذيك وحو قرشي سطرهم بيكو حرانتا هاي هذه مركاة ما نقول بعض من الحينين أما أسبوع والبا أما بل والبا وقول يراه السنة كي أنا ده المرة بحصوا سنة كي هالمرة هدا جوالي تقصي ويسوع صدق بحين ويسوع هذا نوع بحين وجهي دمتي نوع بحين وجهي دمتي وأنا واحد كاني إن يدتك سنة كي هالمرة وكلا يكون بس جريا لأن عملك صالح أيوان السنة وكوف عيني هاي مركاة بالله إن الدائم توقف عيني وأنا جوجينين مركب مالن والبام بحنا يا هداد هذا هنا عجزسا صورة قلة أما أسبوع والبا أما بل والبام بحنا يا هداد لكن سنة يا عمر هداد قرش سنة سطع وحيو بلنت هاي هنا دائم تؤم بيو بلنت نبي عليه الصلاة والسلام وكيلها أحب الأعمال إلى الله أدومها أعمال إلهي أكتي وحى الله جعليها هي مدة لدائما يا الله جعليها ساسوا يا معنى باب بر من كان يصيره أبوه هذا كان باب بر من إن لو بار نقضوا باب كيريوا من كو كان أهذا من كي يسيله من كمذو حريرنا يا أبوه أبيه حريرنا باب كان وحقوبا بيهيدتك أبها حريرين جري إناد حريري سو ها أو أيغنا أدبار أنقطو قال المؤلف مؤلف كوحيري حدثنا عبد الله يا نو الرمي عبد الله وابن صالح صدوق قال وحيري عبد الله حدثني وحي ورمي الليث ليث باهي ورمي ثقة ثبت عن خالد بن يزيد نورايون إيغا ورمي ثقة فقيه عن عبد الله بن الدينار بو إيغا ورمي ثقة من التابعين عن ابن عمر أيون إيغا ورمي مر أعرابي من ربادية أيا صومري في سفر سفر بحليبون صومري وصفر كامرك سفر حشك إيكو وجهنا ينبوها نن أعرابي أهبى عبد الله بن عمر أصغر صفر كل حجر الصومري فكان أبو الأعرابي أعرابي أبيه وحوها صديقا صاحب أيوها لعمر عمر بن صاحب لها رضي الله عنه ننك أعرابي مرك أبيه باوح صاحب لها عبد الله بن عمر أبيه وعمر بن الخطاب أبياش صاحب أهيا فقال مرك ساوح يري ابن عمر للأعرابي ويمش نصوين كقار ماشي ويقلد يعني فقال الأعرابي ما فقال فاعل كوا ابن عمر للأعرابي أعرابي وحويري ألست ابن فلان صمته أريقا هبل إنكيس ماشي بل إيه وحو قرطي فلان كي أبيه صاحب لأها إنكي إنو يهينكا وحاميرشا كموغاني سمركا ويلكا إني هبون تهي إنو قرانايو أبيه دتك صاحب هذا الله إنه قرانا أبيه دتك جعلي هاي أبيه دتك صاحب الله هاي وناجنا أو قلبك أبوها يا محبة يا مكانه إنه ويلك قرانا إن بدانا ولا يرد كم إذا واحد سر الله إني سن قرانا إني بأبوه دتك وجعلي هاي دتك كله ملك هذا عبد الله بن عمر أبيه إنك صاحبك الله ما هي ويلو طلعي ويقفك أكون صناعي وحولي هاي هبل إنك صمتهد أليك قال مركا ساوح ويري أعرابي بلا إن أنا نأهان كأليوان أهي هبل باين لي فأمر ابن عمر له أعرابي يو أمر بحمار دمير حماركو كان ابن عمر أو أها يستعقب يعني مد كب الدلان هاي دمير أو كب الدلان هاي صفر كأنت الوجري يعني هشي فولتان كذا مركو كداله أيو دمير ككوب الدلنا أيو فول يجري معنا صفر بونو كل إحجرا دمير كنا ولا صعدا هلنا ولا صعدا أيو هش فولتان كذا مركو كداله دمير ككوب الدلنا أيو دمير كيو مرك أنك أعرابي جهلا صيوي وصفر كده إحدي سو دمير ككو ورجينا أيو
ونزع ابن عمر وحده السيبي حمامته وحمامتي سعن رأسي مدح يسوك السيبي حمامتي مدح وضو بنادبه ومدح كفري فأعضاء ابن عمر وسيه هو أعرابي يبوسي حمامته ضمير هي حمامت بو اسقو ضري جماعة مركة عبد الله بن عمر لسعود طيبة الله يا بيه ضمير كالله فولا هنا مركة وحسها لماها بريقة مركة الله فيريو وأديكو غاري راحة كسعود وريجنا يوقفك لكو وريجنا يوكلو طيب مركة فقال بعض من با وحي إلى ذي منكو معه ابن عمر معي ساهر أما يكفيه مكافنا يوميا أعرابي قال درهمان لبدرهم لبدرهم هنا تسيسي ذا كف الناد وأنا نسكر البادية وحير بي إساقا قنع عيار البادية محا مركة قاديد إيو إنما مدي أديك مضح كوصة الرئيس أدي السجود دريسة لبدرهم هذا تسين لين حتى واي إساقا قنع لها فقال مركة سوير ابن عمر حكمة أوصدة ويلا يو مركة جماعة الله سعطيب وقبا يامنا وحويري قال النبي صلى الله عليه وسلم نبيك وحويري احفظ إلالي ود أبيك أبها جعلك سإلالي يعني دتكو جعلا يعني وحيكا ديغانتا صديق أبيك أبها صاحبك إلالي أبها دتكو جعلا إلالي لا تقطعه هجوين يعني دتك أبها جعلك سو صاحبك أها هجوينينو أو فيطفي الله إلهي أودمي نورك نورك أودمي هدي آد قويسو أبها جعلك سدتك أهلك أوها إلهي سبحانه وتعالى نورك أودمينا نورك أسمرك وحالو جيدا سيد عراقي أويري وحا محتملة إن لو جيدا نور الآخرة آخرة نور كيدي أيو إلهي كادمينا يا سبحانه وتعالى لأنه حويان وقوة أي نغنيسا ضاعت سيدي أولادا هي نور أي أولادا بمع سيدة أيضا مبدي أي أولادا مركا كلما والد كباري أونقطو وحيابي والد كاللحيري لنا أدباري أونقطو بالرقاس ضاعوا أي نور باكا لنا حدي مركا بالرقا بدل كيسا عقوق ويمال وحويا حدنا بوس كنور كمبدي باكا يعني مبدي يسكب بدلايا كلما مرك ضاعضا أي نور ليضا هاي معصيدا أيضنا مقدي أمبي ليضا هاي ساسا لوجه إذا مقديقا مركا هنقضو كي آخرة هنقضو أما كي الدنيا هنقضو نور كان صدا صوكا لك حديث كوبا حديث حسن قال المؤلف مؤلف كوحيري حدثنا وحا نور رمي عبد الله بان نور رمي عبد الله هو ابن يزيد ثقة فاضل قال وحيري عبد الله حدثنا حيوة حيوة بن الصريح بان نور رمي حيوة وأنا عجيب ثقة ثبت فقيه زاهد كان يعرف بالإجابة من أي دعوذي المستجابة هاي نوؤها حيوة من عجيب بوؤها هدي ونجح صوغبته أو إلهي ويدستو نجح إنه إلهي تمر أبدله أما ذهب أبدله سلو أصيغ إلهي ويدستيبو نجح عن قناعي إنه والله باوحو يري وحا إسوغارتي نين كعبضة طوافاي باوحو دهي اللهم اقضي عني الدين إله الدين تقلب دين بالغولها ننكس ننكي مركا منامك يا وقوكو أركي وغريوضي منامك دحدي يا وحا لغو يري هدي أدوني سدين تادا إني كاقو دنتو حيوة من الشريح أتك أسيقها كود عيالي منام كاسدا لغوي مركز السوء هذه إسكندرية مصر بسوء مصر موجو حيوة مركز مالين جمعة ولبا بعد العصر أي تهيب ولا كرمي مركز يريد عيو دين بالولاية هي أو إلهي سدح بقول جاري صد تربضا إنه إلهي دين تها إجدوده ود عيي إسلام مركز واحد أكحان أو هريره يالي دنانير بأسلوب دليل مركز يري حيوان إن إسكت صوفي بو أهايو اتق الله ولا تأخذ إلا قدر دينك بو إلهي كعب صد دينك هذا قدر كذا لك قاضي ويحكى لا إسكت ذا مركز أنا عنك أبو أها حيوان إن عجيب بو أها قال وحو يري حيوان حدثني أبو عثمان بائي والرمي أبو عثمان الوليد بن أبي الوليد لين الحديث وينك لكن والله متابعي عن عبد الله بن الدينار عن ابن عمر عن رسول الله صلى الله عليه وسلم قال رسولك وحويره إن أبر البر إن أفضل البر بارني ماذا مدى أغفض لك بدا
أن يصل الرجل رجل كأنه حريري ويان أهل ود أبيه أبيه سكل جعل كيس أهل كأنه حريري ويان. طيب وحديث صحيح باب لا تقطع هجوين باب كذي ويمن هجوين من كان أها يصل إنه حريرنا يومك أباك أباها أو فيدفع نورك نورك أجن اللدميو أما أودمو هدي مسمى الله قديم نورك أمرك نور الإيمان كفسر أما نور الآخرة كفسر. طيب قال المؤلف مؤلف كوحير أخبرنا وحنا ورمي بشر بن محمد بن ورمي صدوق رمي بالإرجاء قال وحير بشر بن محمد أخبرنا وحنا ورمي عبد الله عبد الله بن المبارك بن ورمي ثقة ثبت حجة قال وحير عبد الله بن المبارك أخبرنا عبد الله يا ورمي عبد الله قص ابن لاحق ثقة قال وحير عبد الله بن لاحق أخبرني سعد بن عبادة الزرقي أي ورمي مقبول أن أباه أبيه عبادة قال أبك إنه يريو إيش أباها مركة له صحبة وصحابة كنت وحنها جالسا متفضية في مسجد المدينة مقالة المدينة مسجد كذا لحدين فضية مع عمرو بن عثمان أيان فضية عمرو بن عثمان بن عفان عثمان بن عفان ويكيس وعمر لديه جري ثقة من كبار التابعين فمر بنا وحنا صومري عبد الله بن السلام بان صومري عبد الله بن السلام مجيء الحسين بان به جري نبي عليه الصلاة والسلام با عبد الله وكما قال مكو صو اسلام من علماء اليهود وكم دها الهنا توفيق وفجيه وصو اسلامي جنون نبي عليه الصلاة والسلام عمر كعي نك عبد الله بن السلام لينا عبد الله بن السلام عمر كان نين وايل اها خليغا با صومري متكئا حال اسغو كدقيق سنه عسكن على ابن أخيه ولالك سائنك ويلو أذير أيهي بومرك قربك كهيستي لأجل الكبر قبل درادي بومرك ويلك وقدك السنة عبد الله بن السلام بريغا مرك عمر بن عثمان بومرك صومري مسجد كدحلي مسجد المدينة أي فديين عبد الله بن السلام بأمرك ماشي صومري مرك عبادة عمر بن عثمان بأصلاح فديان عبد الله بن سلام نهلك عصو صامر يا سيدو وياي فنفذ مرك وجود بي عبد الله بن سلام عن المسجد مسجد مجلس مجلس كحجي وكجود بي مجلس كمفاري سنين ووجود بي ثم عضف ها وصلى بتي عليه مجلس وقصلى مثل مجلس وقصلى جريعي وقصلى فرجع عليهم على أهل المجلس ثم عضف وصل جريعي عليه على المجلس فرجع وصلى بتي عليهم على أهل المجلس وقصلى فقال مركا صاوته عبد الله بن السلام كيو مركو قد بي بويس صلى وي مجلس كدتي فريب وقصلى وكم دي هاي عبادة وكم دي هاي عمر بن عثمان عمر بن روى مركا إن الله هرلو معايا به عثمان بن عفان وصاحب لا هانجري عمرنا مركا وكم ودنا عبد الله بن السلام احترام قيمان بو كمودنا احترام كي بو مركا كواي تي بو مركا كو عنانانايا فقال وحير عبد الله بن السلام ما شئت اصنع ما شئت وحد انت تسمي عمرو يا عمرو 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 بن عثمان وحد انت تسمي مرتين لو مر بو سيدا او ثلاثا سيدا احمر بو سيدا فوالذي معبودك يا انقر طيبو بعث صوصار الذي محمد صوصار صلى الله عليه وسلم بالحق إن الله صوصار ينقر أرتي إنه إن الحال والشأن لفي كتاب الله عز وجل إله كتاب في سوحا قصغا لو مر بوكوع العلي مرة تاني بو سدائر لا تقضع هجوين من هجوين كان أهذي منك يصير بحريرنا يمنك أباك أباها حريرنا أو فيدفأ بذلك نورك نلقد من قضعك كتابك مركب وحوجي لا توريد بوجي لا عبد الله بن السلام توريد آد بوجراناي كتابك نبي الله موسى الوسو الدجي أن لا تحريفين أن لقى بدلين بوجراناي مركب وحوجي كتابك إلى هاي وجي التوريد وحاكسوا جم حجوين قف أبها حريرين جري أو مركب هداد بوي صنور كأجل الدنيو أو نور الإيمان كأجل إيو نور القلب كأجل الدنيو إيو نور الآخرة أنت بلد ميو لسكع عميرو مركا أنا وحنا هقف أبها حريرين جري مركا وحنا كام مضانا هاي
inaadan i jarin ood i xiriiriso ood i ixtiraamtaan kaa mudanahay sidaasuu leeyahay camar buu arrintaa kala hadlaaya marka atharku waa xasan calaa aqali darajaatihi waa xasan baabun alwuddu yutabaarafu kalgaceelku waa laiska dhaxlaa baabkeedii wa kalgaceelku aabbayaashu waa laga dhaxlaa oo wiilashu way ka dhaxlaan waxa ay aabbayaashu jeclaan jireen uwadkane kaa hadday ku tarbiyeeyaan uwadka ayaguna taabay jeclaanayaan dabeecadihii iyo dhaqamadii ay aabbayaashu lahaayeen uwadkuna way yeelanayaan dabeecadahaasu kuwa fiican hadday yihiin iyo kuwa qaldan hadday yihiin intuba haaliban saasu waa kalgaceelku waa laiska dhaxlaa cadaawadda naftarkeeda waa laiska dhaxlaa oo aabbayaashu dadkay cadaawad ay ka dhexeen jireen caruurtay iyagu dhaleenna cadaawaddaasi way ka dhexeenaysaa haaliban aabbayaashu dadkay isjeclaan jireen caruurtay iyagu dhaleenna way isjeclaanayaan haaliban saasu marka waa la kala dhaxlaa wuddiga kalgaceelku cadaawadda iyo naceebkana waa la kala dhaxlaa haddaysan waalidiintu aysan isjeclaan jirin caruurtu isma jeclaanayaan hadday waalidiintu isjeclaan jireenna caruurtu way isjeclaanayaan wahaakada wuddigu waa la kala dhaxlaa sidaa naceebka iyo carada iyo cadaawaddaba loo kala dhaxlo dhaxalka marka hadda waxa weeyaan maal looma jeedo la kala dhaxlaayo looma jeede akhlaaqda iyo sifaadkii baa la kala dhaxlaaya oo irtiga maalka keligiisa looma isticmaalo waxyaalo badan baa loo isticmaalaa irtiga sida wabaritha sulaymaanu daawuudda ilaahay uu yidhi oo kale sulaymaan wuxuu dhaxlay daawuud buu dhaxlay marka la leeyahay maal kama dhaxlin nabonimada iyo sifaadka iyo akhlaaqdaa wanaagsan buu ka dhaxlay baa loo jeedaa oo maxaa yeelay ambiyada ilaahay ayagu maalkooda lama dhaxlaba xataa hadday maal ka tagaan naxnu macaashira alambiyaa narithu walaa nuurathu maa taragnaahu sadaqa wakiilaha nabiga calayhi salaatu wasalaam ambiye haddaan nahay annagu wax waa dhaxalnaa laakiin nalama dhaxlo waxaan annaga ka tagno sadaqa leewo marka dhaxalkaa ilaahay uu sheegaayo maal ma ahe kadalika markuu culimmada ka hadlaayay nabiga calayhi salaatu wasalaam alculamaau warathatu alambiyaa markuu lahaa culimmadu waa dadka ambiyada dhaxlay waxa ay ambiyadu ka dhaxleen maal ma ah oo fa ina alambiyaa lam yuwarithuu diinaaran walaa dirhaman wainamaa warathuu alcilma buu yidhi cilmi unbay dhaxashiyeen oo kale marka kelimada marka wiraathada dhinac walba waa loo isticmaalaa ee maalka keligiisa looma isticmaalo qaala almuallifu muallifka wuxuu yidhi abuu cabdillaah muxamed bnu ismaaciil albukhaari calayhi raxmatullah xadathanaa waxaa noo warramay bishru bnu muxamed baa noo warramay saduuqun rumiya bilirjaa qaala wuxuu yidhi bishr akhbaranaa cabdullaahi baa noo warramay cabdullaahi bnu lmubaarak waa fiqatun thabtun faqiihun caalimun mujaahidun qaala wuxuu yidhi cabdullah akhbaranaa waxaa noo warramay muxamed bnu cabdiraxmaan fiqatun faqiihun faadilun can muxamed ibni fulaan buu nooga warramay ibni talxa majhuulun can abii bakri ibni xasmin buu nooga warramay min thiqaati ttaabiciin can rajulin buu nooga warramay rajulkoo min asxaabi nnabiyi sala allahu calayhi wasalama nabiga asxaabtiisa ka mid a oo lama sheegin hadda ninka asxaabta ka mid ah waa iska majhuule saxaabiga inuu majhuul naqdaana dhib ma lahan oo xadiidka wax ka dhibi maysa wa kownu saxaabiyi majhuulan laa yaduru wa saxaabiga ahaanshihiisa majhuul u ahaaday wax ma dhibi maxaa yeelay lianna asaxaabata kullahum cuduulun wa saxaabada dhammaantooda waa dad cuduul ahoo fiqo waaye iyo fiqo ma ahan baabkan oo fannigan aljarxu waltacdiil maba quseeyaba ayaga ayaga dhammaantooda waa cuduul can rajulin min asxaabi nnabiyi sala allahu calayhi wasalama qaala wuxuu yidhi rajulkii kafaytuka waxaan kaa kaafiyey anna rasuulallaahi sala allahu calayhi wasalama qaala rasuulka inuu yidhi ina alwudda kalagaceelku yutawaarathu waa la dhaxlaaya waa laiska dhaxlaaya waalcadaawatuna kadalika waa cadaawadda iyadana saasoo kale waayo abnaa'du way dhaxlaayaan aabaa'day ka dhaxlaayaan saasay ku soconaysaa marka jiil bacda jiil iyo qarnan bacda qarnin waa qaalibka waay gayru qaalibka marka taa cagsigeeda way iska dhici kartaa waxay jeclaan jireen aabbayaashu inaysan uwadka jeclaanin ay ka hor yimaadaan ama uwadku inay jeclaadaan wax aabbayaashu aysan jeclaan jirin taa iyadana way dhici kartaa waa kayru qaalib baabun haadaa kani baabun baab waay laa yusami rajulu rajulka magacaabi maayo abaahu aabbihii magacaabi maayo
ولا يجلس الرجل كمن فريسنا يا قبله قبل أبيه أبيه هرتي ولا يمشي من الصعنا يا رجل كأمامه أمام أبيه أبيه هرتي نما الصعنا كتابك موضوع عيسى أدب ويانا أدب تمك وحكم ذا قفك إنه صن أبيه مجع عيسى مجرد أو صن كم جعل هبي لو إنه صن به ونوع عصني ماذا كم ذا إن أبها oo aadan u quurin ba aabo inaad dhahdo oo magaciisa mujarrad aad ku wacdo marka rajulka mamnuuc weeyaan inuu aabihi magaciisa ugu yeero haa ama uu ku sheego saasoo kale haddii meel la fariisanayane aabihi ka hor inuu fariisto ayaduna aadaabta ka mid ma hadday isla socdaanna inuu hore socdo oo wiilkiiba inuu aabihi ka hor maro aadaabta ka mid ma oo inuu gadaashiisa socdo اللهم ظروف كيني سئنا وهركع إني شرط معهنا ظروف كيني سئنا وهركع مثلا إنه جامين أيوك له وعمارية أيوك له أما جدك حالة دي سئني صن في عينين أو جدك حالة دي أوكر قيمين أيوك له ظروف نوع صوك له هدي أي شرط معهنا قال المؤلف ومؤلف جوحه إلى أبو عبد الله محمد بن إسماعيل البخاري عليه رحمة الله حدثنا أبو الربيع بن نوور رمي ثقة عن إسماعيل حجيب بن غور رمي إسماعيل وابن زكريا صدوق قال وحير إسماعيل حدثنا هشام بن عروة نوور رمي من ثقات التابعين عن أبيه أبيه حقي ونوغور رمي أو عروة ثقة أو غيره ونوغور رمي أن أبا هريرة أبا هريرة أبصر أبو هريرة وحو أركي رجلين لبن بو أركي فقال أبو هريرة وحير لأحدهما رجلين كمتكوت با وحوير ما هذا منك محو كوية هينك صاصي كالغانتا يعني ما قرابة هذا من كان قرابني مديس محيطه منك حقاي ما هذا من حكوية هاي منك فقال مركزو يري أحدك أبي أبيه قوايو وأبيهي فقال أبو هريرة وحيري ما لا تسميه أبك هم جعاب باسمه مجعيسا هكو مجعاب جوابتي يولان عي أبي وير أبيه وير هبل وير مرنه سيدي عمبو وجبابه وصدا صو مجعيسا هكو مجعاب ها ولا تمشي امامه هرتي سنه صعب ولا تجلس قبله هرتي سنه فريسن مركا واثر اد وناكسن لا باس به وياه باب هل يكني اباه ابيه سم اكن ينايا باب كيريو كنيدا وعلم او لغا هورمارينايو ابا اما ام لغا هورمارينايو كلي ان ليرا هذا محن يرا ابي فلان اما ام فلان اد بين مركا عربتو أي أجعلين كن يدا إلى يومنا هذا سدا ويانو شرف إيو قيمين بيو أركان قفك إن كن يدي سلوغو مقع آبو مركا مقع هدي لديلي آبها كن يدي سمال شيقي كرا تاسو هدان كن يدي سمالوغو ييري كرا ساسو كرا قال المؤلف مؤلف كيو حيري حدثنا وحا نوور رمي عبد الرحمن بار نوور رمي عبد الرحمن كو ابن شيبة صدوق يخدي قال وحيري عبد الرحمن أخبرني يونس بن يحيى بائي والرمي ها ابن نبابة يونس بن يحيى صدوق ويان عن عبيد الله عن عبيد الله بن موهب حقيون إيغا ورمي ليس بالقوي عن شهر بن حوشب إيغا ورمي صدوق كثير الإرسال والأوهام قال وحير الشهر خرجنا مع ابن عمر عبد الله بن عمر معي سامبحني فقال سالم بن عمر باوحير له لابن عمر باوحير أبيه بولا هاد لايا الصلاة يا أبا عبد الرحمن بولا الصلاة يعني نصلي الصلاة صلاة دي باندوكانينا أو صلاة دي نجلي يا أبا عبد الرحمن أبا عبد الرحمن بولا مركز سالم با أبيه بولا هاد لايا كن يدي سونو أولا هاد لايا مركز إني جائز تهيوا محايا العرب تكون يدا وحي هو أركجرين إن لو غيروا الشرف إيو كرامة إيو أركجرين قال أبو عبد الله وحويري يعني البخارية حدثنا أصحابنا بانو والرمين أصحاب تمركب وحوجي ذا غير واحد من شيوخه بوجي ذا مشايخ ذي ذا إن بدن وكم ذا إيه والرمين بوجي ذا عن وكيع وكيع حقي نوغا والرمين وكيع بن الجراح ثقة حافظ عابد عن سفيان سفيان حقي بونا نوغا والرمين سفيان الثوري ثقة فقيه عن عبد الله عبد الله حقي أي نوغا والرمين عبد الله وابن الدينار من ثقات التابعين عن ابن عمر قال وحير ابن عمر هذا البصوة ذي مركز وحير لكن أبو حفص عمر قلب
لكن أبو حفص يعني جيسني ماذا آبه هذا عمر وعمر نأه قضاء عمر وحكمي يعني عبد الله بن عمر بأمرك آبه كن يدي سكو الشيغاية محلو شاهد كأنت أسوى لكن أبو حفص ها يعني ساسوى مرك كن يدو إني إستان مشكلة لهم حد باب وجوب صلة الرحم وحنكبحنا يمرك أفر إلى باتنك باب وقصاب صنا بر الوالدين قصاب صنا بانكبحنا وحنو بلا ورا يا مركا دتك والدين تهدان الله سحريري قرابدا او حق ابها ما حق هويدا ايغا نفتر كودا مركا ان لا خريريو او لو باري نقدو باهدان هلكان لوغا هدلاي ابتياش يا خبر الرياش يو اديرش يو ايدياش يو هو ايغا نفتر كودا ان لو باري باب وجوب صله الرحم هذا كان باب وجوب صله الرحم قرابدا ان لا خريريو واجب نمدي باب كيديو يعني إنه واجب تهي تاسو تلماما سيدي بالغو حريرين يا مركز السلام إيو هديد إيو معاونو إن لك المعي إن للا فريستي إن للا هدلئي إن لو إحسان فلئي كي حنون صلو الله بغضئي قاران كالسكو أرورين يا لك قيم قاتو وقاركو قارك كلاعي وقعاوين آياني وحيالها صنان مركز وحيالها شريعة فريسو طيب قال المؤلف مؤلف كوحير أبو عبد الله محمد بن إسماعيل حدثنا موسى بنور من موسى ابن إسماعيل ثقة ثبت قال وحير موسى حدثنا ضمضم بن عمرو الحنفي أيا نور من مقبول قال وحير ضمضم حدثنا كليب بن منفعة أيا نور من مقبول قال وحير كليب قال جدي أبو وهيقا وحير بوير بكر بن الحارث بالير على جدك يا رسول الله إلهي رسولك سيو من أبر يان أبارين قنايا قال رسولك وحير أمك وأباك هويدا يا أبها أبارين قو وأختك وأخاك ولا شاء إيو ولالك أبارين قو ومولاك قريبك أغانا أبارين قو الذي موليه أو يلي لحيري رو ذاك كاس حق ويان إن أبارين قطو إنتاس حقا صو واجب واجب والرحم ويان قرابو الرحم تو موصولة لحريرين عيون وحديث حسن قال المؤلف مؤلف كوحير حدثنا موسى بنور رمي بن إسماعيل ثقة ثبت قال وحير موسى حدثنا أبو عوانة نور رمي الوضاح بن عبد الله ويان ثقة ثبت عن عبد الله عن عبد الملك بن عمر بن نور رمي ثقة فصيح عالم من التابعين عن موسى بن نور رمي موسى ابن طلحة ثقة جليل من التابعين عن أبي هريرة قال أبو هريرة وحويري لما نزلت هذه الآية آية دان مركي السؤال دقتي وأنذر عشيرتك الأقربين قراوة ذا نباشد بدن أدك نبي الله محمد وصلوات الله وسلامه عليه قام النبي صلى الله عليه وسلم النبي قوو إستاذ فنادى نبي قوو نباقي يا بني كعب بن اللؤي رير بني كعب بن اللؤي وأنقذوا أنفسكم نفتي نففياليهن من النار كبد بادية يا بني عبد مناف أنقذوا أنفسكم من النار يا بني هاشم أنقذوا أنفسكم من النار يا بني عبد المطلب يا فاطمة بنت محمد أنقذي نفسك من النار كبد بادية ممان ساسو أغونا باقي وهو انت الراعيي مركا فإني أنا لا أملك مهانا يولك أذيك من الله من عذاب الله إلهي عذابك سحق شيئا شيكا مهانا إلهي عذابك سكامت دفاعي كره أبو نفس الدابة النار كبت بالي الله إيمان إيمان صحيحة عمل صالح الله إيمان ونقول الله محمد با أن أهل نهيون قرابا نهيو أما إذا لي مجر تطاع يدا قفك إلهي أكتي سوحه كقبت بادايا إنو لي مادو إيمان صحيح عمل صالحا إنو لي ماد إنت أمركو أشيغا يا وحو راعي غير أن لكم إذنكو واحد ليبيهين رحما قرابا نمو رحمتو سأبولوها أنيغا أن قوينايو ببلالها بيه دي أنكو قوينايو بمعنى قرابا نمو أن إذنكو حريرين آياد ليبيهين ولو حداد قالاها تان حتى قراوة أمباتهين وإذ حريرين آياء قراوة نمذ وإذ نكو حريرين آياء تاس حق أنيقا أدو لديهم مركا معنوه حويان
qaraabada iskabada waalidiinta sidaan hore u soo sheegnay hadday gaalayeen xataa waa loo baari naqanaya xataa qaraabada naftarkooda hadday gaalayeen xataa waa loo baari naqanaya waa la xiriirinaya hadaayaad baa la siinaya waa la wanaajinaya waxaa laga yaabaa marka inay taa sabab u noqoto inay iyaga soo islaamaano islaamka ay ku soo biiraan marka shafaacada nabiga calayhi salaatu wasalaamna waxay wax u taraysaa qofka iimaanka leh unbay wax u taraysaa qof gaaloo bilaa iimaan kaasiga macnaheedu waxa weeyaan inuusan shafaaco lahayn ayib xadiidku waa xadiid saxiix oo bukhaari uu soo saaray baabu silati raximi haada kani baabu silati raxim qaraabada in la xiriiriyo baabkeedii waa baabkii hore iyo kan keliya waxay ku kala gedisan yihiin silatu raxim inay waajib tahay buu kii hore soo tilmaamay kanna marka fadliga ay leedahay iyo dhinacyadaasuu ka hadlayaa saas waaye manaa saasay ku kala duwan wujuubkaa laga hadlaayo xad haddana kayfiyada iyo fadliga unbaa laga hadli doonaa قال المؤلف وحير حدثنا أبو نعيم بن نوور رمي ثقة ثبت قال وحير أبو نعيم حدثنا عمرو بن عثمان بن نوور رمي ثقة عثمان بن عبد الله بن موهب قال وحير عمر سمعت موسى بن طلحة أيام مغلي ثقة جليل من التابعين يذكر حال أصيب وكشكينا عن أبي أيوب الأنساري أن أعرابيا نهر بادية عرض أعرابي قائم أصوبا بحيل النبي صلى الله عليه وسلم في مسيره نبي صعد في سبيله إنه وغصو من بحي فقال أعرابي قوله أخبرني إيشك رسول الله ما إيشك يقربني أنك إيد بينا يماغ من الجنة الجنة حقي إذا إيد بينا ويباعدني من النار النار حقي إنه إغفقينا ولا حد جنة إيد بينا يا نار إغفقينا إيشك قوله رسول الله وعمل وينه عجيبة قال مركزه إلى رسولك عليه الصلاة والسلام تعبد الله إله عابد إيسا ولا تشرك به بالله شيئا لما ودا جنس أرنتاس إله جنة يكون بين النار ويكافوين لبا وتقيم الصلاة صلاة دي بد أوغيس صلاة دي أوكتو جنة يكون بين النار ويكافوين سدح وتؤتي زكاة زكاة دي بد قدان إيسا زكاة دي اسكن بحسدنا وآرين جنة يكون بين إيسا النار نكافوين أفر وتصل الرحم قرابتنا وتحررنا إساءه بل إيه صلة الرحم وحال قدري أعماشا ووين بال قدري أو قفك الجنة قلنا بين السنار نكف وقين حديث هو حديث صحيح البخاري مسلم لبضب إيسو صاري مالك فضل إلى إلا ذهي صلة الرحم هو حديث كتل ما ماي قال المؤلف المؤلف وحيري حدثنا وحان نور رمي إسماعيل بن أبي أويس بن نور رمي صدوق قال وحيري إسماعيل حدثني سليمان بن بلال بائي ورمي ثقة عن معاوية بن أبي مزرد بوئيغ ورمي ليس به بأس عن سعيد بن يسار بوئيغ ورمي ثقة متقن عن أبي هريرة أيونيغ ورمي أن رسول الله صلى الله عليه وسلم قال رسولك وحيي خلق الله إلهي وحو أبوري الخلق خلقك أي إلهي أبوري خلقك أوطن أي إلهي أبوري فلما فرغ إلهي مركو فاروقي منه خلقك او دمستري خلقك او دن اما ارواح لبني ادم كان لو جيدو خلقك لبدوا واسورودا مركو إلهي تام يلهي خلقك ابو رستيسا قامت الرحم قرابدي با استاغتي استاغاس مركا وحا سورغل على الحقيقه انه يوم ما هي له وحا اعراشه وحا بنان جسد إنا يلتو أي هذا الشوء بإذن الله أي كو هذا الشوء أي إسكبنان وحاك لا إسكبنان كلامك على حذف مضاف إنو يهيو قامت الرحيم مركا لليها يعني ملك با إستاقي أو رحم تا لسان كيدا كو هاد لاي إن لوج ملك با هذا الكسوس عدو يري أما على طريق ضرب المثل والاستعارة إن لوج مراد كان أو يهي رحم تشاني جيدو لوينيو قفك حرينينايو فضلك سنة لعدهيو قفك جري دنبك سنة لعدهيو مركا قامت الرحم ايا استاكتاي فقال الهي مركا ساوحويني مه يعني جوك يعني بمعنى اكفف ريبتون جوك قالت مركا ساوحيتري رحمتي هذا مقام كان وحي اشاري سا مقام كا اي تاغنتا مقام العائد ويكي مغين قلعي بوسكي سبكة أذيك كو مغين قلعي من القضيعة قوسمو حقين كام مغين قلعي
aniga adiga waxaan kaa magangelayaa maqaamkan in la gooyo. Qaala markaasuu yidhi ilaahay subxaanahu wa tacaala, alaa tardayna, miyaadan ku raalli naqanaynin, an asila, inaan xiriiriyo, haa man wasalaki, qofkii adiga ku xiriiriyo, haddaad raximkii tahay, aad qaraabadii tahay, qofkii adiga ku xiriiriyo inaan aniga xiriiriyo miyaadan ku raalli naqanaynin, oo wa aqdaca, aan jaro, man qadacaki, qofkii adiga ku jaro xiriirkii kaa jarto ku gooyo. Qaalad markaasaa waxay tidhi, raximtii balaa inaanan raalli ku naqanaynin ka ale, raalli baan ku naqanayaa yaa rab. Qaala ilaahay wuxuu yidhi, fadaalikii, arrinkaas laki adigu kuu sugnaado, ballankaas adigaa iska leh, saasaa noo ballan ah buu ilaahay yidhi. Fuma qaala abuu hurayrata wuxuu yidhi, iqra'uu, aqriya, in shi'tum, haddii aad doontaan, fahal casaytum in tawallaytum an tufsiduu fil ardi watuqadicuu arxaamakum. Aayaddaa aqriya, fahal casaytum, ma mudantihin, in tawallaytum, haddii aad jeysataan oo awaamirta laydin siinaayo aad ka jeysataan, an tufsiduu fil ardi, arlada inaad fasaadisaan, oo watuqadicuu arxaamakum, qaraabayaashiinina aad jartaan oo goysaan. Sidaasaad mudantihiin waayo tawjiihaadka iyo talooyinka laydin siinaayo haddii aad ka jeysataan. Xadathana alxumaydiyu, halkan xadiidaha ka dhiman waa ku darayna fil, xadathanaa waxaa noo warramay alxumaydiyu, ayaa noo warramay cabdullaahi ibnu zubayr alqurashi, fiqatun, qaala wuxuu yidhi xumayd, xadathanaa sufyaanu, ayaa noo warramay sufyaan ibnu cuyayna, fiqatun, xaafidun, faqiyun, can abi sacdin buu nooga warramay, daciifun, mudallisun, waa nin daciif oo mudallis ah. Tayib, can muxamed ibni abi muusa buu nooga warramay, masturulxaal waaye ninkan asigana, can ibni cabaasin, qaala wuxuu yidhi ibni cabaas, waaati dal qurbaa xaqahu walmiskiina wabna sabiil, waaati si dal qurbaa, qaraabanimada kan u saaxiibka xaqahu, xaqiisa si, oo min albirri wasila, walmiskiina miskiinkana xaqiisa si, wabna sabiili waddada ininkeedana xaqiisa si. Aayaddii buu fasirayaa marka cabdullahi ibni cabaas. Qaala wuxuu yidhi cabdullahi ibni cabaas, bada'a, ilaahay wuu bilaabay, fa amara, ilaahay wuu shaqsiga wuxuu amray, ama mu'minka, biawjabi alxuquuqi buu amray, xuquuqda kan ugu waajibnimada badan, wadalla, ilaahay wuu tusiyey mu'minkii calaa afdali alacmaali, buu tusiyey idaa kaana cindahu, mu'minka agtiisa shay-un, hadduu ahaado, qofka mu'minka hadduu wax haysto uu bixinaayo, meesha ugu horeysuu ka bilaabayo ilaahay marka hore sheegay. Fa qaala ilaahay wuxuu yidhi, waaati dal qurbaa xaqahu walmiskiina wabna sabiil, haddaad wax haysatood wax bixinaysid, kan qaraabanimada u saaxiibkaa ka bilaabo marka hore. Laba ajaray leedahay sadaqadiisa, ajarkii sadaqada iyo ajarkii qaraabo xiriirinta, miskiinkii ibnu sabiilka asigana ku xisha. Haa, wacallama, ilaahay wuu baray hu mu'minka, idaa lam yakun cindahu cinda almu'mini shay-un, haddii uusan ahayn, kayfa yaquulu, mu'minka sida uu dhaha, qofka hadduu wax haysto uu wax bixinaayo, meeshuu wax ka bilaabayo iyo siduu wax u bixinaayo waa laga hadlo, wa hadduu rabo inuu hadlo oo wax uu bixiyo uusan haynina siduu u hadlaayo eeg. Fa qaala ilaahay wuxuu yidhi, wa imaa tucridanna, haddaad jeysatood jeysato, yaa muxammadu nabiyullaahi muxammadow salawaatullaahi wasalaamu calayh, canhum, ayaga xaggoodii haddaad ka jeysato. Haa, damiirkaa marka abaweynka iyo dabilqurbaa iyo miskiinkii ibnu sabiilka loo celiyo, ibtiqaa'a raxmatin, risqi, dalabkiisa daraaddiina aad uga jeysato, raxmadoo min rabbika, rabbigaaga xaggii ka ah, raxmadoo tarjuuhaa, raxmadda aad rajaynayso, macnaha adigiyaa lagula hadlayaa, nabigana waa lagu halqabsanayaa, haddii aad ka jeysanaysid oo wax la'aan baa ku hayso, waxna waad rajaynaysaa, waxaad hadda bixisidna ma hayso, saas haday xaaladaadu tahay, faqul lahum, waxaad ku dhahdaa dadka aad wax siin laheed, waxaad ku dhahdaa qowlan, hadal qowlkoo maysuuran, la sahlay, hadal la sahlay ku dheh, ciddatan ku dheh, yabo ciddadu xasanatan, wanaagsan, rajaan leenahay waxbaa noo imaan doono, markay wax noo imaadaan baan wax ku siinayaa, saasoo kale. Ka'annahu qad kaana, walmacnaa ka'annahu qad acdaa, ka'annahu waaba asigoo mu'minka, qad acdaahu siiyey, ka'annahu qad kaana ay wujida, bimacnaa icdihii ayadoo la helayoo kaley naqanay qofka haddii hadal wanaagsan lagula hadlo. Faqul lahum qowlan maysuura, yacnii ciddatan, yaboon ku dheh, ciddadoo xasanatan wanaagsan, yaboohdoo xasanatan wanaagsan. Ka'annahu qad kaana, ka'annahu icdihii ama infaaqi, waaba asigoo qad kaana, qad wujida, la helay, haddaad hadal wanaagsan ku hadasho.
ولعله وحال غيا وشأنه أن يكون إعضاها إنه أهاضو أما لهلو أما إنفاق إن لهلو إن شاء الله إلهي حطوته هذا هذا وحلهين هذا الوناكسن قفك أتكون هذا هذا الكاب أردك مئن وحلسي وحانا الصورة قلع إن بريته وحلهلو صار سليمان ولا تجعل يدك عنت هذا نهكي للمغلولة مثل حري إلى عنقك قرت هذا انتكاء الله حري قعن حرن ونجيبك لك لينين أو محبحينين قعنت هذا هكيين لا تعدي شيئا شيئا سينين إنسان سوكال ولا تبسطها هذا نجع أنت هذا هفيدين إن كل البصل فيدين لما أنت أو تعدي آت سيني ست كل ما عندك هو وحا أكت هذا لما أنا هبحيني وحنا بحي وحنا الرئيب وايسع أو فتقعد فتصير أليك آت أهات ومركا كده ملوما مدلع إذين آي آت أهات وحد هاي السي هالمر هداد وضب عيسو ويقع أنت هذا إبر نغطه والغو إذين آي يكو إذين آي يلومك وحاكو إذين آي من باكو إذين آي من كو يأتيك كو إيمان آي بعد مركا كده أو ولا يجد أن هلين إن منك عندك أكت هذا الشيء أنك هلين إلا وحي هراد وضب عيسي ها حد قلدي كوي ما لنا هداد وحسي سهدو قلدك لا كو إيمان دونان وأيقون وحقار ربا qoladii ugu horeeyay waxaan hadaan siiso qolada gadaal ka iimaaneysa maxaad siineysa way ku eedeenayaana ha fataqcuda adiga aad ahaato maluuman mid la eedeenay mahsuuran oo maxan iraaday ebir laga dhigayo la faramariyay saaso la faramariyay aad ahaad qaal ibn abbas wuxuu yiri qad hasaraka waxa ku faramariyay man baa ku faramariyay man ko qad aabayta adiga hu man ka aad siisay waxa dhamaa mid ka siisay كفر مريي مركا سيدان حربو صوت الماني سندكا ننكاس وضعيفكا كجرو أو مدلسكا سندكا ضعفكا صار كجرو لكن تفسيركا عبد الله بن عباس وكسبنا ذي علي رباب فضل صلة الرحم وبالله التوفيق